ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، ياخشىمۇسىلەر؟ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تور تېلېۋىزىيەسىنىڭ كۈندىلىك خەۋەرلەر پروگراممىسىغا ھەممىڭلار خۇش كەپسىلەر. مەن رىياسەتچى ئىپتىخار ئابدۇرېشىت. بۈگۈن دۈشەنبە. ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، تۆۋەندە دىققىتىڭلار كۈندىلىك خەۋەرلەر پروگراممىمىزنىڭ تەپسىلاتىدا بولسۇن. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئاساسلىق قۇرغۇچى ئەزالىرىنىڭ بىرى ۋە نۆۋەتتە مەركىزى ۋاشىنگتوندىكى ئۇيغۇر تەتقىقات مەركىزىنىڭ رەئىسلىك ۋەزىپىسىنى ئۆتەۋاتقان ئۇزۇن يىللىق پىداكار مىللىي كۈرەشچىمىز ئابلىكىم ئىدرىس ئەپەندىمنىڭ ۋەتەندىكى مېھرىبان دادىسى ئابدۇكېرىم زىكرۇللا ئىدرىسنىڭ ۋاپاتى مۇناسىۋىتى بىلەن 19-ئاۋغۇست كۈنى ۋاشىنگتوندا مەرھۇمنىڭ غايىۋانە جىنازا نامىزىنى چۈشۈرۈش ۋە پۈتۈن ئەزىز شېھىتلىرىمىزنىڭ روھىغا فاتىھە ئوقۇش نەزىر پائالىيىتى ئۆتكۈزۈلدى. مۇستەبىت، رەزىل خىتاي ھاكىمىيىتى ئۇزۇن يىللاردىن بۇيان ئابلىكىم ئىدرىس ئەپەندىمنىڭ ۋەتەندىكى ئاتا-ئانىسىنى ۋە ئائىلىسىدىكى 50تىن ئارتۇق ئۇرۇق-تۇغقانلىرىنى گۆرۈگە ئېلىۋېلىپ، ئۇنى مىللىي دەۋادىن ۋاز كېچىشكە قىستاپ كەلگەن ئىدى. ئەمما پۈتۈن شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ھۆرلۈكى، ئەركىنلىكى ۋە مىللىي مۇستەقىللىقىنى قولغا كەلتۈرۈشنى ئۆزىنىڭ غايىسى قىلغان ۋە بۇ شەرەپلىك يولدىن ئەسلا ۋاز كەچمىگەن ئابلىكىم ئىدرىس ئەپەندىم خىتاينىڭ تۈرلۈك تەھدىت، بېسىم ۋە ھۇجۇملىرىغا پىسەنت قىلمىدى ۋە ئاتا-ئانىسىنى ئاللاغا ھاۋالە قىلىپ، ئۆزىنىڭ شەرەپلىك ۋە ئۇلۇغۋار كۈرىشىنى توختاۋسىز داۋاملاشتۇردى. بۇ سەۋەبتىن ئابلىكىم ئىدرىس ئەپەندىمنىڭ ئائىلىسى بىلەن بولغان مۇناسىۋىتى 2017-يىلى پۈتۈنلەي ئۈزۈلگەن بولۇپ، خىتاي ھاكىمىيىتى ئۇنىڭ چەت ئەلدە خىتايغا قارشى ئېلىپ بارغان ھەرىكەتلىرىدىن ئۆچ ئېلىش مەقسىتىدە ئۇنىڭ خوتەندىكى ئائىلە ئەزالىرىغا زەربە بېرىش ھەرىكىتى باشلىغان ۋە ئابلىكىم ئىدرىس ئەپەندىمنىڭ دادىسى، ئاپىسى، سىڭلىسىنىمۇ ئۆز ئىچىگە ئالغان تەخمىنەن 50 نەپەرگە يېقىن ئائىلە ئەزاسى پۈتۈنلەي تۈرمىلەرگە ۋە جازا لاگېرلىرىغا قامىلىپ، ئائىلىسىنىڭ ئىشىكىگە ھۆكۈمەت تەرىپىدىن پېچەت چاپلانغان ئىدى. ئابلىكىم ئىدرىس ئەپەندىمنىڭ قەدىرلىك دادىسى ئابدۇكېرىم زىكرۇللا ئىدرىس ئەپەندىمنىڭ 2023-يىلى 1-ئايدا 81 يېشىدا ۋاپات بولغانلىقىدىن توپتوغرا 7 ئاي كېيىن، يەنى 16-ئاۋغۇست خەۋەر تېپىشى ئۇنىڭ مىللىي دەۋا سېپىدىكى سەپداشلىرىنى، شۇنداقلا مۇھاجىرەتتىكى قېرىنداشلىرىمىزنى چوڭقۇر ئازابقا سالدى. ئابلىكىم ئىدرىس ئەپەندىمنىڭ بېشىغا كەلگەن بۇ تراگېدىيەلەر پەقەتلا ۋەتەندىكى ئاتا-ئانىسىنى، ئۇرۇق-تۇغقانلىرىنى، مال-مۈلكىنى ۋە بانكىدا توڭلىتىلغان پۇل-پۈچەكلىرىنى قۇتقۇزۇشنى ئاساس نىشان قىلغان ۋە بۇ مەقسىتىگە يەتكەندىن كېيىن دەرھال دەۋادىن ۋاز كەچكەن شەخسىيەتچى، مەنپەئەتپەرەس ۋە تۇزكور ئىنسانلارنىڭ ئەمەس، بەلكى پۈتكۈل شەرقىي تۈركىستان خەلقىنى قۇتقۇزۇشنى ئۆزىگە غايە قىلغان شەرەپلىك، غۇرۇرلۇق، ۋىجدانلىق، مىللەتپەرۋەر كۈرەشچىلىرىمىزنىڭ ئورتاق تراگېدىيىسىدىن ئىبارەت خالاس. مەسىلەن، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى دولقۇن ئەيسا ئەپەندىممۇ قەدىرلىك ئانىسى مەرھۇمە ئايخان مەمەت ئانىمىزنىڭ 2018-يىلى خىتاينىڭ جازا لاگېرلىرىدا شېھىت بولغانلىقىنى، قەدىرلىك دادىسى مەرھۇم ئەيسا مەمەت ئەپەندىمنىڭ ۋاپات بولغانلىقىنى بىر قانچە ئايدىن كېيىن تۈرلۈك قاناللاردىن خەۋەر تاپقان ئىدى. بۈگۈن مىللىي كۈرىشىمىزنىڭ ئالدىنقى سېپىدە كۈرەش قىلىۋاتقان مۇتلەق كۆپ ساندىكى پىداكار جەڭچىلىرىمىزنىڭ تەقدىرىمۇ ئابلىكىم ئىدرىس ۋە دولقۇن ئەيسا ئەپەندىملەرنىڭ تەقدىرى بىلەن ئوخشىشىپ كېتىدۇ. ۋە بۇ شەرەپلىك ئىنسانلىرىمىز ھەرقانداق زور بەدەللەرگە قارىماي ئۆزىنىڭ مۇقەددەس كۈرىشىنى داۋاملاشتۇرۇپ كەلمەكتە. ئابلىكىم ئىدرىس ئەپەندىمنىڭ ۋەتەندىكى مېھرىبان دادىسى ئابدۇكېرىم زىكرۇللا ئىدرىسنىڭ ۋاپاتى مۇناسىۋىتى بىلەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تۇنجى بولۇپ ئۆتكەن جۈمە كۈنى گېرمانىيەنىڭ ميۇنخېن شەھىرىدىكى ئۇيغۇر مەسچىتىدە مەرھۇمنىڭ غايىۋانە جىنازا نامىزىنى چۈشۈرگەن ۋە مەرھۇمنىڭ ۋە پۈتۈن ئەزىز شېھىتلىرىمىزنىڭ روھى ئۈچۈن فاتىھە ئوقۇشقان ئىدى. ئوقۇغان قۇرئانى كەرىمنىڭكى ساۋابىنى ئابدۇكېرىم ھاجىمنىڭكى روھىغا ھەدىيە قىلدۇق. شۇ كىشىنىڭ روھىنى شاد ئەيلىگەيسەن، يا ئاللا. ئامىن. گۇناھلىرىنى مەغپىرەت قىلغايسەن، يا ئاللا. قەبرىسىنى نۇر قىلغايسەن، يا ئاللا. جەننەتۇل فىردەۋستىن ئورۇن بەرگەيسەن، يا ئاللا. ئائىلە بالا-چاقىلىرىغا سەبر-تاقەت ئاتا قىلغايسەن، يا ئاللا. ۋە ئۇنىڭدىن باشقا مۇشۇ سورۇندا، مۇشۇ جامائىتىمىزنىڭ ئىچىدە سېنىڭ دەرگاھىڭغا قايتىش بولغان ئاتا-ئانىلىرىنىڭ، ئۇرۇق-تۇغقانلىرىنىڭ، قەۋمى-قېرىنداشلىرىنىڭ روھىغا ھەدىيە قىلدۇق. ئۇلارنىڭ روھىنىمۇ شاد ئەيلىگەيسەن، يا ئاللا. ئى ئاللا، بىزلەرنى سېنىڭ دەرگاھىڭغا بارغان ۋاقتىدا لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا دېگەن بۇ كەلىمەئى شاھادەت بىلەن، ئىمان، ئىسلام بىلەن بارغىلى نېسىپ قىلغايسەن، يا ئاللا. ئى ئاللا، ئۆز رەھمىتىڭ بىلەن بىزگە مۇئامىلە قىلغايسەن، يا ئاللا. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة. 19-ئاۋغۇست كۈنى ۋاشىنگتوندىكى بىر مەسچىتتە ئالدى بىلەن ئابلىكىم ئىدرىس ئەپەندىمنىڭ مېھرىبان دادىسى ئابدۇكېرىم زىكرۇللا ئىدرىسنىڭ غايىۋانە نامىزى چۈشۈرۈلدى. جىنازا نامىزىغا ۋاشىنگتون ۋە ئامېرىكىنىڭ باشقا رايونلىرىدىكى ئۇيغۇرلاردىن بولۇپ كۆپ ساندا كىشى قاتناشتى. بولۇپمۇ ئابلىكىم ئىدرىس ئەپەندىمنىڭ 27 يىللىق يېقىن سەپدىشى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى دولقۇن ئەيسا ئەپەندىمنىڭ گېرمانىيەدىن ئاتايتەن ئامېرىكىغا بېرىپ جىنازا نامىزىغا قاتنىشىشى ئابلىكىم ئىدرىس ئەپەندىمنىڭ ئائىلىسىدىكىلەرنى ۋە ئامېرىكىدىكى قېرىنداشلىرىمىزنى ئالاھىدە تەسىرلەندۈردى. جىنازا نامىزىدا سۆز قىلغان ئابلىكىم ئىدرىس ئەپەندىم ئۆزىنىڭ يۈرەك سۆزلىرىنى ئىپادە قىلىپ مۇنداق دېدى. ھەممىسىگە بىر دۇئا قىلىش ئۈچۈن بۇ ئاللانىڭ ئۆيى بولغان بۇ مەسچىتتە قۇرئان كەرىمنى ئوقۇپ، شۇلارغا دۇئا قىلىش ئۈچۈن بۇ يەرگە كەلدۇق. قەدەم تەشرىپ قىلغانلارغا ھەممىڭلارغا كۆپ رەھمەت، ئاللا ئەجرىڭلارنى بەرسۇن. بۇ بىر ئاللانىڭكى سىنىقى، بۇ بىر ئىمتىھان. ئاللا بىزنى مۇشۇنداق ئېغىر، ئېغىر، ئېغىر ئىمتىھانلار بىلەن سىنىۋاتىدۇ. مېنىڭكى قېرىنداشلىرىمنى زىندانلارغا تاشلىغان بولسا، سىڭىللىرىمنى تاشلىغان بولسا، مېنى يالغۇز قويۇشقا تىرىشكەن بولسا، بۇ ئاللانىڭ دۈشمىنى بولغان دەججال كاپىر خىتاي. بۇنىڭدا غەلىبە قىلالمىدى. مېنى ھەر بىرىڭلار مېنىڭ قېرىندىشىم، مېنىڭ سىڭىللىرىم، مېنىڭ ئاكىلىرىم، مېنىڭ ئاتىلىرىم، قېرىنداشلىرىم، بىز دۇنيانىڭ تۆت بىر ئۇچىدا بىرگە تۇرۇۋېتىپتىمىز. شۇڭا بۇنىڭدا بىز خۇدايىم بۇيرۇسا كۈرەشتە ئاخىرىغىچە داۋام قىلىمىز. ئىنسان بىر قېتىم ياشايمىز. بىز ئىمانىمىز ئۈچۈن، ئادالەت ئۈچۈن، ئەركىنلىك ئۈچۈن، بىر ئىنسانچە، نورمال بىر ئىنسانچە ياشاش ئۈچۈن مۇجادىلە قىلىۋېتىپتىمىز. بۇنى بىزگە ئاللا قۇرئانى كەرىمدە پەرز قىلغان. بىزنىڭكى ھەم بۇ ئىنسانچە بىر ھەققىمىز. مەن گېپىمنى مۇشۇ يەردە تۈگىتەي. جانازا نامىزىدىن كېيىن ئابلىكىم ئىدرىس ئەپەندىمنىڭ يېزا ناكىسى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئالىي مەسلىھەتچىسى ۋە ئۇيغۇر ئاكادېمىيىسىنىڭ باش رەئىسى دوكتور رىشات ئابباس ئەپەندىمنىڭ باشلامچىلىقى ۋە رىياسەتچىلىكىدە مەرھۇم ئۇستازىمىز ئابدۇكېرىم زىكرۇللا ئىدرىسنىڭ ۋە پۈتۈن ئەزىز شېھىتلىرىمىزنىڭ روھىغا فاتىھە ئوقۇش نەزىر پائالىيىتى ئۆتكۈزۈلدى. نەزىر پائالىيىتىگە رىياسەتچىلىك قىلغان دوكتور رىشات ئابباس ئەپەندىم دولقۇن ئەيسا ئەپەندىمنىڭ يولنى يىراق كۆرمەي، شۇنچە ئۇزۇن يولدىن كېلىپ، غايىۋانە جانازا نامىزىغا ۋە نەزىر پائالىيىتىگە قاتناشقانلىقىغا ئابلىكىم ئىدرىس ئائىلىسى نامىدىن ئالاھىدە رەھمەت ئېيتىدىغانلىقىنى ئىپادە قىلدى. دولقۇن ئەيسا ئەپەندىم نەزىر پائالىيىتىدە قىلغان سۆزىدە ئۆزىنىڭ يۈرەك سۆزلىرىنى ۋە تۇيغۇلىرىنى ئىزھار قىلىپ مۇنداق دېدى. ئەسسالامۇئەلەيكۇم. بۇ يەرگە مەن شۇ سەپەر ئۈستىدىدىم. بۇ سەۋەب خەۋەر كەلگەندىن كېيىن ئاتلاپ كېلىشكە توغرا كەلدى. ئاۋۋال مەن دوستۇم، سەپدىشىم ئابلىكىم ئىدرىسقا ۋە خانىمى دوستۇم رۇشەنگە سەۋر تىلەيمەن، ئوغلۇم بۇغراغا سەۋر تىلەيمەن، فۇرقانغا سەۋر تىلەيمەن. شۇنىڭ بىلەن بىرگە ئائىلە ئەزالىرى رىشاتجان، نىجاتجان ۋە باشقا بارلىق خېلىل قاتارلىق ھەممىلەرگە سەۋر تىلەيمىز. مەن ئابدۇكېرىم ئاكام، دادىمىز ئابدۇكېرىم ئاكام بىلەن 2001-يىلى ئانىمىز بىلەن بىللە گېرمانىيەگە زىيارەتكە كەلگەن چاغدا كۆرۈشكەن، سىرداشقان. ئۇ ۋاقىتتا دۇنيا قۇرۇلتىيى يوقتى. بىز ياشلار قۇرۇلتىيىدا ئابلىكىم بىلەن ئۆمەر قانات بىللە مۇشۇ داۋانى قولىمىزدىن كەلگەنچە قىلىۋاتقان ۋاقىتلىرىمىز. ئەمدى مېنىڭ بۇ يەرگە كېلىشىم بىرى، بىزنىڭ ئابلىكىم بىلەن بولغان سەپداشلىقىمىز 27 يىل بولدى بىز تونۇشقىلى. 27 يىلدىن ياقى بىر ئىش قىلالايلى، قىلالمايلى، بىر نەتىجە بولسۇن بولمىسۇن، ۋىجدانىي قەرزىمىزنى، مىللىي قەرزىمىزنى ئادا قىلىش ئۈچۈن بىللە يولغا چىقىپ كېتىپ بارىمىز. چۈنكى بۇ يولغا بىز چىققان ۋاقتىمىزدا بىزنىڭ ئالدىمىزدا، بىزنىڭ كەينىمىزدە ۋە ياكى تەڭ قىلغان نۇرغۇنلىغان سەپداشلىرىمىز ھەر خىل سەۋەبلەر بىلەن بۇ يوللاردا قېلىپ قالغان بولسا، بۇ ھازىرغىچە بىللە كېتىپ بارىمىز. مۇشۇ ئىرادە، مۇشۇ دوستلۇقىمىزنىڭ، مۇشۇ سەپداشلىقىمىزنىڭ خاتىرىسى. ئەڭ مۇھىمى، ئابدۇكېرىم ئاكام رەھمەتلىك ۋە ئانىسى بىز گېرمانىيەدە قالغان ۋاقتىمىز. چۈنكى نۇرغۇنلىغانلىرىمىزنىڭ ئاتا-ئانىلىرى كەلدى، تۇغقانلىرى كەلدى. كەلگەن ۋاقتىدا بالىلىرىغا، «بالام، بۇ ئىشلارغا ئارىلاشما.» بۇنىمۇ توغرا چۈشىنىمىز. چۈنكى خىتاي يۈرەكنى ئۈزۈۋەتكەن. ئەمما بۇ دادا ياخشى بىر دوستلىرىڭ باركەن. بىزنىڭ شۇ ياشلار قۇرۇلتىيىدىكى ۋاقتىمىزدىكى پائالىيەتلىرىمىزنى كۆرۈپ، ياخشى بىر سەپداشلىرىڭ باركەن، دەپ ئابلىكىمنى ماڭا ئامانەت قىلغان. ۋە مېنىمۇ ئابلىكىمگە ئامانەت قىلغان. ئۇنىڭدىن كېيىن بىز كۆرۈشەلمىدۇق. 21 يىل، 22 يىلنىڭ ئالدىدىكى گەپلەر بۇ. 22 يىلنىڭ ئالدىدىكى گەپ. ئۇ ۋاقتىدا بالىلىرىمىز بۇ ۋاقىتتا تۇغۇلغان. مېنىڭ بالىلىرىم بىلەن بۇغرالار، ئابلىكىمنىڭ بالىلىرى بىللە چوڭ بولغان. مۇشۇ بالىلارنىڭ تۇغۇتلىرىدا بىز بار، بىزنىڭ بالىلىرىمىزنىڭ تۇغۇتلىرىدا ئابلىكىم بولغان. شۇ ۋاقتىمىزدا شۇ ئامانەتتىن كەتكەندىن كېيىن بىزنىڭ سۆزلىشىش، خەۋەرلىشىش پۇرسەتلىرىمىز بولمىدى. بىر-بىرىمىزگە ئامانەت قىلغان، بىللە ماڭغانلىقىمىزدىن خەۋىرى بار ياكى يوق. چۈنكى دېگىلى بولمايدۇ، بىزنىڭ ئىسمىمىزنى تېلېفونلار دېگىلى بولمايدۇ. تېلېفون بىلەن سۆزلەشمىگەن ۋاقىتلىرىمىزدىمۇ. ئەمما بۈگۈن رەھمەتلىك دادىمىز بۇ دۇنيادا جەننەتتە راھەت، ئۇخلاۋاتىدۇ دەپ ئىشىنىمىز ئۇنىڭغا. ئەمما بۈگۈن مۇشۇ مەسچىتتە بىللە غىيابىي نامىزىنى بىللە چۈشەردۇق، سەپتە بىللە تۇرۇپ، مۇشۇ 5 مىنۇتلۇق جىنازىدە بىللە تۇرۇش ئۈچۈن كەلدىم بۇ يەرگە. چۈنكى مەلەكلەر بۇ ھاياتتا ئالاقىمىزنى يەتكۈزەلمىگەن بولۇشى مۇمكىن، ئەمما مۇشۇ جىنازا نامىزىدا بولغان پۈتۈن خاتىرىنى مەلەكلەر يەتكۈزىدۇ. ھە، دەپ، بۇ دۇنيادا خاتىرجەم ياشىيالمىغان دادىمىز ھېچ بولمىسا ئۇ دۇنيادا، ھە، مېنىڭ مۇشۇ ئىككى بالام مەن دېگەن شۇ ۋەدە بويىچە بىللە تۇرۇپتۇ دېگەن بىر كۆرۈنۈشنى مەلەكلەر يەتكۈزسۇن دېگەن نەرسىلەر كەلدى. ئىنشاللا خاتىرجەم ئۇخلايدۇ. خاتىرجەم ئۇخلايدۇ. بۇنىڭدىن مەن ئۆزۈمنىڭ كۆڭلۈم ناھايىتى، ئۆزۈمنى بىر بەختىيار ھېس قىلىۋاتىمەن. بۇمۇ بىزنىڭ دوستىمىز ئابلىكىمگە بىر تەسەللى دەپ ئويلايمەن. تەسەللى دەپ ئويلايمەن. ئەڭ ئاخىرىدا دەيدىغىنىم، ھەممىڭلارغا كۆپ رەھمەت، دوستۇم ئابلىكىمگە سەبر تىلەيمەن. ئەمما دادىمىز مەنچە، نېمە دەيمىز ئەمدى؟ ئىنسان ئەلۋەتتە دادىسىنىڭ ئەڭ ئاخىرقى سەكراتتا ياتقان ۋاقتىدا ھەر قانداق بالا ئاتا-ئانىسىنىڭ ئەڭ ئاخىرقى مىنۇتتا دەيدىغان بىر سۆزى بولىدۇ. شۇ سۆزنى ئاڭلاي، نېمە دەيدىغان بولغان دەپ يۈرەك شۇنىڭغا يېتىشىدۇ. مەن دادامنىڭ قەبرىسىنىڭ نەدىلىكىنى بىلمەيمەن. ھېچ بولمىسا دوستۇم تەلەيلىككەن، بىرىنچى ئاي تۈگەپ كەتكەنلىكىنى بىلىپتۇ. مېنىڭ دادامنىڭ 2020-يىلى تۈگەپ كەتكەنلىك خەۋىرىنى مەن خىتاينىڭ مەتبۇئاتىدىن بىلگەن. قەبرىسى بارمۇ يوقمۇ؟ نامىزىنى چۈشۈردىمۇ، كۆيدۈرۈۋەتتىمۇ خىتاي؟ ھە؟ بىلمەيمەن ۋە قاچان ئۆلۈپ كەتتىم بىلمەيمەن. ھە، قاچان ئۆلۈپ كەتكەنلىكىنى بىلمەيمەن. ھە. بۇ ئېغىر بىر پاجىئە. ئېغىر بىر پاجىئە. بۇنى مۇنداق ياشىغان ئىنسان بىلىدۇ. مېنىڭ دوستۇممۇ 70، 81 ياشقا كىرىپ كېتىپتۇ دادىمىز. توي بوپتۇ دېيىلدى ئۇيغۇرچىدا. ئىككىسىنىڭ تويى بولدى دەپ ئويلايمەن. بىرسى 81 ياشلىق ئۇزۇن ياشاپتۇ. ياشاپتۇ دېمەيلى، ياشىمىدى. چۈنكى ئاتا-ئانىلىرىمىز، ئۇيغۇرنىڭ ئاتا-ئانىلىرى ياشىمىدى، ئۇنى ھايات دېگىلى بولمايدۇ. ئەمما ھازىر ياشاۋاتىدۇ دېسەك بولىدۇ. ھە. ئىككىنچىسى، ئۇ دۇنيادا خاتىرجەم ياشاۋاتىدۇ. بولمىسا ھايات ۋاقتىدا ياشىغان ياشاپ ئەمەس ئۇ يەردە. دەككە-دۈككە. بالىلىرىم نېمە بولۇۋاتقان؟ بىزنىڭ ئاتا-ئانىلىرىمىز ياشىمايۋاتىدۇ بۇ يەردە. شۇنىڭ ئۈچۈن مۇشۇنىڭ بىلەن تەسەللى تاپىمىز. ھېچ بولمىسا خاتىرجەم بوپتۇ. مەن دادام تۈگەپ كەتكەن ۋاقتىدا، ئۇف دەپ، بىر كۈن، بىر قانچە سائەت يىغلىدىم، ئۇنىڭدىن كېيىن كۆڭلۈم ناھايىتى راھەت بولۇپ كەتتىم. نېمىشقا؟ داداممۇ 80 ياشقا كىرىپ قالغان بىر ئادەمدى، ئاغرىقتى. ئاپام كامپىدا ئۆلۈپ كەتكەندىن كېيىن، ئاكام بىلەن ئىنىمنى كامپقا سولىۋەتكەندىن كېيىن، دادامغا كىم قارىغان بولغىيتتى؟ چۈنكى ئۇرۇق-تۇغقان كېلەلمەيتتى. مۇشۇنداق نەزىر-پەزىرلەرگە بارسا، مىللەت ئادام بىلەن، ئاپام بىلەن كۆرۈشۈشتىن قېچىپ، قېچىپ، مۇنداق سالام بېرىپ قويغاندىن كېيىن، بۇلار ئېغىر كېلىپ، كېيىن نەزىر توي-تۆكۈنلەرگە بارالمايدىغان بولۇپ قالغان. بۇنى ئاڭلاپ، يۈرىكىم ھەقىقەتەن ئېچىشقان. شۇنىڭغا ئوخشاش، دادىمىزنىڭ تويى بولدى دەپ ئويلايمەن. كۆڭلىڭىزنى راھەت تۇتۇڭ، چۈنكى ئازاب. دولقۇن ئەيسا ئەپەندىم بۇ قېتىمقى نەزىر پائالىيىتىگە قاتنىشىش پۇرسىتىدىن پايدىلىنىپ، قۇرۇلتاينىڭ ئامېرىكىدىكى رەھبەرلىرى ھەم ۋەكىللىرى بىلەن، شۇنداقلا بىر قىسىم ئۇيغۇر جامائىتى بىلەن كەڭ دائىرىدە ئۇچرىشىپ، مىللىي كۈرىشىمىزنىڭ نۆۋەتتىكى يېڭى يۈزلىنىشى ھەققىدە سۆھبەتلىشىش ئىمكانىيىتىگە ئېرىشتى. 20-ئاۋغۇست كۈنى دولقۇن ئەيسا ئەپەندىم ئامېرىكىدىن گېرمانىيەگە ساق-سالامەت قايتىپ كەلدى. خىتاي ھۆكۈمىتىنىڭ خىتاي ساياھەتچىلەرنىڭ تۈركىيەنىمۇ ئۆز ئىچىگە ئالغان 78 دۆلەتكە ساياھەتكە بېرىشنى ئەركىن قويۇپ بېرىشى تۈركىيە ھۆكۈمىتىنى سۆيۈندۈرگەن بولسىمۇ، لېكىن تۈركىيەدىكى ئۇيغۇرلار ئارىسىدا ئەندىشە پەيدا قىلماقتا. تۈركىيە ئاخبارات ۋاسىتىلىرى 13-ئاۋغۇست كۈنى ئېلان قىلغان خەۋەرلىرىدە، خىتاي ھۆكۈمىتىنىڭ 2020-يىلى كوۋىد-19 ۋىرۇسى ئوتتۇرىغا چىققاندىن كېيىن تۈركىيەنىمۇ ئۆز ئىچىگە ئالغان كۆپ ساندا دۆلەتلەرگە خىتاي ساياھەتچىلەرنىڭ ساياھەت ئۆمىكى بولۇپ بېرىشىغا چەكلىمە قويغانلىقى، ئەمما ھازىر بۇ بەلگىلىمىنىڭ ئەمەلدىن قالدۇرۇلغانلىقىغا ئورۇن بەردى. خىتاي ساياھەت ئۆمەكلىرى ساياھەت قىلىدىغان دۆلەتلەر ئىچىدە ئوتتۇرا ئاسىيا تۈركىي جۇمھۇرىيەتلىرى، ياۋروپا دۆلەتلىرى، شىمالىي ئامېرىكا، جەنۇبىي ئامېرىكا دۆلەتلىرى ۋە تۈركىيەنىمۇ ئۆز ئىچىگە ئالغان 78 دۆلەت ئورۇن ئالغان بولۇپ، بۇ خەۋەر تۈركىيەدىكى بەزى ساھەدىكى كىشىلەرنى سۆيۈندۈرگەن بولسىمۇ، تۈركىيەدىكى ئۇيغۇرلار ئارىسىدا ئەنسىرەش پەيدا قىلماقتا. بەزى مۇتەخەسسىسلەر بۇنىڭ خىتاينىڭ ئۇيغۇرلارغا قۇرغان توزىقى ئىكەنلىكىنى ئىلگىرى سۈرسە، يەنە بەزى ئۇيغۇرلار بۇرۇن خىتاي ھۆكۈمىتىنىڭ رۇخسىتى بىلەن تۈركىيەگە كەلگەن ئۇيغۇرلارنىڭمۇ 2017-يىلدىن تارتىپ جازا لاگېرلىرىغا، ھەتتا تۈرمىلەرگە سولانغانلىقىنى، شۇڭا ئۇيغۇرلارنىڭ خىتاي ھۆكۈمىتىگە ئىشەنمەسلىكى كېرەكلىكىنى ئىلگىرى سۈرمەكتە. تۈركىيە ھۆكۈمىتى 2021- يىلى 9-ئايدا خىتاي پاسپورتى بار كىشىلەرنىڭ تور ئارقىلىق ۋىزا ئېلىپ تۈركىيەگە كىرەلەيدىغانلىقى، تۈركىيەدە ھېچقانداق رەسمىيەت ئۆتىمەي 30 كۈن تۇرالايدىغانلىقى توغرىسىدا ھۆججەت چىقارغان ئىدى. بۇ ھۆججەت تۈركىيە تاشقى ئىشلار مىنىستىرلىكى تەرىپىدىن چىقىرىلغان بولۇپ، تۈركىيە ئىچكى ئىشلار مىنىستىرلىكى كۆچمەنلەر ئىدارىسى، تۈركىيە ساياھەت شىركەتلىرى بىرلىكىنىڭ تور بەتلىرىگە قويۇلغان ئىدى. بۇنىڭدىن ئىلگىرى ئامېرىكىدىكى كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشى بىلەن ئەنقەرەدىكى ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى بىرلىكتە ئۇيغۇرلارنىڭ مۇسۇلمان ۋە تۈرك كىملىكلىرىگە قارىتا زۇلۇم ناملىق دوكلات ئېلان قىلغان بولۇپ، مەزكۇر دوكلات 2021-يىلغىچە ئاشكارىلانغان ۋە تۈركىيەدىن توپلانغان مەلۇماتلارنى ئاساس قىلىپ تەييارلانغان ئىدى. دوكلاتتا تۈركىيەدە 80 مىڭ ئەتراپىدا ئۇيغۇر بارلىقى، بۇ كىشىلەرنىڭ تۈركىيەگە ئالىي مەكتەپ ئوقۇش، تىجارەت قىلىش، خىتاينىڭ بېسىمىدىن قۇتۇلۇش ئۈچۈن كەلگەن كىشىلەردىن تەركىب تاپقانلىقى بايان قىلىنغان. دوكلات يەنە تۈركىيەدىكى بەزى ئۇيغۇرلارنىڭ ھەق ۋە ھوقۇقىنى قوغداش ئۈچۈن خىتايغا قارشى پائالىيەتلەرگە ئىشتىراك قىلىپ، خىتاينى ئەيىبلەۋاتقانلىقى، خىتاينىڭ تۈركىيەدىكى بۇ ئۇيغۇرلارغا قارىتا تەھدىتىنىڭ كۈچىيىۋاتقانلىقى، ھەتتا خىتاينىڭ تۈركىيەگە جاسۇس ئەۋەتىپ، ئۇيغۇرلارنى كۆزىتىۋاتقانلىقى، تۈركىيەدىكى ئۇيغۇرلارنىڭ ئۇرۇق-تۇغقانلىرىنى گۆرۈگە ئېلىۋالغانلىقى، ئەڭ ۋەھىمىلىك بولغىنى خىتاينىڭ تۈركىيە ھۆكۈمىتىدىن بەزى ئۇيغۇرلارنى قايتۇرۇپ بېرىشنى تەلەپ قىلىپ، تۈركىيەگە بېسىم ئىشلىتىۋاتقانلىقى ئوتتۇرىغا قويۇلغان ئىدى. مەزكۇر دوكلاتتا تۈركىيەگە كېلىپ كەتكەن كىشىلەر دۇچار بولغان كۈلپەتلەر دەلىل-ئىسپاتلار بىلەن ئوتتۇرىغا قويۇلغان تۇرۇقلۇق خىتاي ھۆكۈمىتىنىڭ خىتاي پۇقرالىرىنىڭ تۈركىيەگە ساياھەت كېلىشىنى ئەركىن قويۇپ بېرىشتىكى مەقسەت نېمە؟ ئىلگىرى نۇرغۇن ئۇيغۇر تۈركىيەگە ساياھەتكە كەلگەنلىكى ئۈچۈن تۇتۇلۇپ، لاگېرلارغا، ھەتتا تۈرمىلەرگە تاشلانغانلىقى مەلۇم بولغان ئىدىغۇ. مەزكۇر دوكلاتنى تەييارلىغان ئەنقەرەدىكى ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتىنىڭ مۇدىرى، ئىستراتېگىيە مۇتەخەسسىسى ۋە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ مۇئاۋىن رەئىسى دوكتور ئەركىن ئەكرەم ئەپەندى ئەركىن ئاسىيا رادىيوسىغا بۇ ھەقتىكى قاراشلىرىنى بايان قىلىپ مۇنداق دېدى: كېيىنكى يىللاردا خىتاي ئىقتىسادىي كىرىزىسقا ئۇچرىدى. شۇڭا خىتاي ھازىر يېڭى بىر سىياسەت ئېلىپ بېرىۋاتىدۇ. خىتاينىڭ ساياھەت توغرىسىدىكى قارارىمۇ ئىقتىسادنى جانلاندۇرۇش سىياسىتىنىڭ بىر قىسمىدۇر. تۈركىيەنى بۇ تىزىملىككە قويۇشى بەلكى تۈركىيەنىڭ تەلىپى بىلەن بولغان بولۇشى مۇمكىن. ئۆتكەن ئايدا خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى تۈركىيەنى زىيارەت قىلغان ۋاقتىدىمۇ، مەيلى تۈركىيە پىرېزىدېنتى بولسۇن، مەيلى تۈركىيە تاشقى ئىشلار مىنىستىرى بولسۇن، ھەممىسى خىتاي ساياھەتچىلەرنىڭ تۈركىيەگە كېلىشى مەسىلىسىنىمۇ تىلغا ئالغان ئىدى. دوكتور ئەركىن ئەكرەم ئەپەندى خىتاي ھۆكۈمىتىنىڭ ئىقتىسادىي قىيىنچىلىقلار تۈپەيلىدىن بۇنداق بىر سىياسەتنى يولغا قويۇشقا مەجبۇر بولغانلىقىنى، شۇڭا خىتاي ھۆكۈمىتىگە ئىشىنىپ، ئۇيغۇرلارنىڭ ئالدىراپ چەت ئەلگە چىقماسلىقى كېرەكلىكىنى ئىلگىرى سۈردى. ئۇ مۇنداق دېدى: بۇنىڭدىكى يەنە بىر مەسىلە ئۇيغۇر مەسىلىسىدۇر. تۈركىيەدە ئۇرۇق-تۇغقانلىرى بار ئۇيغۇرلار تۈركىيەگە ساياھەت قىلىپ كېلىشى مۇمكىن. سودا ئىشلىرى بىلەن شۇغۇللىنىۋاتقان ئۇيغۇرلارمۇ كېلىشى مۇمكىن. بەزى ئۇيغۇرلار ھۆكۈمەتنىڭ خىزمەتلىرى بىلەن تۈركىيەگە كېلىشىمۇ مۇمكىن. تۈركىيەدىن شەرقىي تۈركىستانغا ساياھەتكە بارىدىغانلارمۇ چىقىشى مۇمكىن. ئۇرۇق-تۇغقانلىرى بىلەن كۆرۈشۈش تۇيغۇسى ۋە سودا مەنپەئەتىنىڭ كۈچى بىلەن بەزى ئۇيغۇرلار تۈركىيەگە كېلىدۇ دەپ ئويلايمەن. خىتاي ئېلان قىلغان 26 دۆلەتكە بارغانلىقى ئۈچۈن بەزى ئۇيغۇرلار تېخىچە تۈرمىدە ۋە جازا لاگېرلىرىدا. ئۇيغۇرلارمۇ بۇ ئاچچىق ساۋاقنى ئۇنتۇماسلىقى كېرەك دەپ ئويلايمەن. ئۇيغۇرلارنىڭ خىتاينىڭ بۇ سىياسىتىگە دەرھال ئىشىنىپ كېتىشىمۇ خەتەرلىك. چۈنكى خىتاي ئىقتىسادىنىڭ قاتتىق ناچارلىشىپ كېتىشىدىن بۇنداق سىياسەتنى يولغا قويۇشقا مەجبۇر بولدى. خىتاي ئىقتىسادىنى ئازراق ئوڭشىۋالسا، يەنە بىر نەرسىلەرنى قىلمايدۇ دېگىلى بولمايدۇ. ئامېرىكا تاراتقۇلىرى خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارنىڭ دىنىي ئېتىقادىنى چەكلەپلا قالماي، باشقا مۇسۇلمان پۇقرالىرىنىڭمۇ مەككە ۋە باشقا جايغا بېرىشىنى قىيىنلاشتۇرغانلىقىنى خەۋەر قىلدى. ئامېرىكىنىڭ نوپۇزلۇق تاراتقۇلىرىدىن دۆلەتلىك ئاممىۋى رادىيوسىنىڭ 17-ئاۋغۇست خەۋەر قىلىشىچە، كورونا ۋىرۇس يۇقۇمىدىن كېيىن خەلقئارالىق ساياھەت ئەسلىگە كېلىشكە باشلىغان بولسىمۇ، لېكىن خىتاي ھۆكۈمىتى مۇسۇلمان پۇقرالىرى چەت ئەلگە چىقسا رادىكاللىشىشى ياكى دىنىي قىزغىنلىقى ئېشىپ كېتىشى مۇمكىن دېگەن ئەندىشە بىلەن ئۇلارنىڭ چەت ئەلگە چىقىش يولىنى كېسىپ تاشلىماقتا ئىكەن. دۆلەتلىك ئاممىۋى رادىيوسىنىڭ مۇخبىرى بۇ يىل قۇربان ھېيتتا خىتاينىڭ غەربىي شىمالىدىن ھەجگە كەلگەن ئالتە نەپەر مۇسۇلمان بىلەن ئالاقە قۇرۇپ، ئۇلار بىلەن يوشۇرۇن سۆھبەتلەشكەن. ئۇنىڭ ئېيتىشىچە، ئۇلارنىڭ بۇ سەپىرى خىتاينىڭ بىنورمال ۋاسىتىلەرنى قوللىنىپ، مۇسۇلمان پۇقرالىرىنىڭ ھەج قىلىشىنى نازارەت قىلىش ۋە توسۇشقا ئۇرۇنۇۋاتقانلىقى، شۇنداقلا ئېتىقادچىلارنىڭمۇ بۇ خىل نازارەت ۋە توسقۇنلۇقلاردىن ئۇستىلىق بىلەن ئاتلاپ ئۆتۈش چارىلىرىنى تاپقانلىقىنى نامايان قىلغان. خەۋەردە خىتاينىڭ دىنىي ئېتىقادنى قاتتىق چەكلىگەنلىكى، بولۇپمۇ خىرىستىيان ۋە ئىسلام دىنلىرىنى قاتتىق تەقىب قىلىۋاتقانلىقى، شەرقىي تۈركىستاندا 2017-يىلدىن كېيىن مۇسۇلمان ئۇيغۇرلاردىن يۈز مىڭلىغان كىشىنىڭ تۇتقۇن قىلىنغانلىقى ياكى قولغا ئېلىنغانلىقى بىلدۈرۈلگەن. خەۋەردە قەيت قىلىنىشىچە، خىتاي جامائەت خەۋپسىزلىكى خادىملىرى دۆلەت ئىچىدىكى ھەرقايسى ئايرودروملارغا ئورۇنلاشتۇرۇلۇپ، ئىسلام دۆلەتلىرىگە قاراپ يولغا چىققان ساياھەتچىلەرنى تەكشۈرۈش، شۇنداقلا چەت ئەلدىكى ھاجىلارغا تېلېفون قىلىپ، ئۇلارنى ئۆيىگە قايتىشقا مەجبۇرلاش ۋەزىپىسىنى ئاتقۇرماقتا ئىكەن. خەۋەردە يەنە تارقاق ھەج قىلغانلارنىڭ قايتىپ كەلگەندىن كېيىن تۇتقۇن قىلىنغانلىقى ياكى قولغا ئېلىنغانلىقى بىلدۈرۈلگەن. شۇلاردىن ھەجگە بارغان خىتاي مۇسۇلمانلىرىدىن بىرى دۆلەتلىك ئاممىۋى رادىيوسىنىڭ مۇخبىرى ئېمىلى فېنغا، خىتاي سىزنى چەت ئەلدە بولسىڭىزمۇ كونترول قىلىشنى ئويلايدۇ، دېگەن. ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، يۇقىرىدا دىققىتىڭلارغا كۈندىلىك خەۋەرلەر پروگراممىمىزنىڭ تەپسىلاتىنى سۇندۇق. كېيىنكى قېتىملىق سانىمىزغىچە كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر. ئىستانسىمىزنىڭ يۇتۇب قانىلىغا ئەزا بولۇشنى ئۇنتۇماڭ. خەير خوش.